اڄ توهين رڳو اها دعا ڪريو ته هي ڪلاڪار جو جيڪو گڏجاڻي آهي، سنگيتڪارن جي، ناٽڪڪارن جي جا گڏجاڻي آهي، سا اها محسوس ڪري ته اڄ جو زمانو ميڊيا جو آهي ۽ ميڊيا جي زماني ۾ اهي ڪلاڪار جيڪي اهي گهنشام جهڙا آرٽسٽ، ميناڪشي جهڙا آرٽسٽ، گهڻي آرٽسٽ جنهن ويٺو آهي، اهي جيڪي آرٽسٽ آهن تن جو قدر ٿئي. قدر اهو ٿئي ته ميڊيا ان کي پروجيڪٽ ڪري، ان جي لاء اسان کي سنڌي چينل کپي ۽ اهو توهين زوردار ڪوشش ڪريو ته توهان سنڌي چينل اسان جو اهو حق آهي، اسان جو اهو حق آهي، اسان جو اهو حق آهي، ڇاڪاڻ ته اسان کي ٻي ڪا اسٽيٽ ڪانهي. اهو خان ٽڪاڻو ڪونهي. اسين اڃا تائين ڏکڙي رات ۾ آهيون، سڄي ديس تي ڦٽڪي رهيا آهيون، پر پنهنجو ديس اسان کي ڪونهي. اهو ديس سرڪار کان گهر لايو، تقاضا ڪريو ته اسان کي سنڌي چينل ڏيڻ کپي. سنڌي چينل ڏيڻ جنهن جا ڪوششون ٿي رهيون. مهرباني. وڏي.